زماز زماز دے کر یا امارات جوڑ دستور لالہ کر یا امارات جوڑ دستور لالہ کر یا امارات زماز زماز دے کر یا امارات جوڑ دستور دستور دغه روح په بدن دې درنا زار
دغاوی روح او بدن دی در نظر شی ترا پاتلا عمر یری ماراتا ترا پاتلا عمر یری ماراتا ترا پاتلا عمر یری ماراتا زمزل زمز دی گر یری ماراتا جوڑ دستو ستورو لاله کریه ایمارا زمزل